እኔ ወንድሞቼ ናፈቁኝ አሉ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም አፈር እየጫሩ ቁጭ ብለው አሸዋ ጫር ጫር ያደረጉ ተከዙ ረሱል ዐለይሂ ሰላም ምን ነው ያ ረሱላህ ሲሏቸው اشتقت الى اخواني ከኔ በኋላ የሚመጡት አማኞቼ ናቸው እኔን ሳያዩኝ ያመኑብኝ ወንድሞቼ ናፈቁኝ ረሱል መንገድ ዳር አፈር የጫሩ በሐሳብ ተጉዘው ርቀው ነበሩ በጣፋጭ አንደበት እንዲህ ተናገሩ ሰናይ ለምናቸው ለኛው መሰከሩ اشتقت إلى إخواني اشتقت إلى إخواني حرمنا رؤيته في الدنيا فالله لا نحرم في الجنة واشتقنا يا رسول الله اشتقناك يا حبيب الله إن شاء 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 الله نجب خيرا إن شاء الله نجب جنة إن شاء الله إن يمنافكنا إن شاء الله لما كنانيت إن شاء الله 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 صلوا على النبي هل تحبون النبي عليه الصلاة والسلام تودالاتو نبياته عليه الصلاة والسلام ما النوس كي تنوذا اللي بيوت